اساں سئیں احمد بیگ کنوں، اڄ اساں آ تے اتھاں بیان ݙتن، احمد بیگ کنوں اساں فارغ، پولیس اسیکوں نہ تنگ کرے۔ احمد بیگ دے پتریں کنوں اساں لا تعلق، اوندے اپݨے فائل ہن، او جو کجھ فائل کرے، اساں اوندے کوئی وارث کائنی، نہ او اسیݙا وارث ہے۔ او جیندے جرم کرن نہ کرن، اسیکوں لہذا ہیں ڳالھ دی معافی ملی ونڄے۔ اساں اخبار اچ ایہو کجھ آکھے، اتھی ایہو کجھ آہدے کھڑوں، لہذا اسیکوں معافی ملی ونڄے۔ اساں فارغ ہیں ڳالھ کنوں۔ فارغ۔ سئیں، احمد بیگ ساݙا ماما تھیندے، میں اوندا بھݨیجا ہاں، اوندے سوتریں دے جھیڑن۔ اے جیڑھا ہر پھیرے اساکوں ستیندے کھڑن۔ جیویں ہنیں کوں عوام جڑیندی ہے، چاہے جڑی ونڄن خود۔ اساکوں معافی ملی ونڄے، اساں دے بھرا وݙا ہے، لالا ہے، اساں فارغ ہر کہیں کنوں۔ اساں بے باک، اساں آزاد تھی ڳیوسے۔ نہ امسوں پچھوں، نہ اساں کچھ نہ کچھ۔